هوا بن جوانترین سلافریز کلم کن گر خلق کنی برنامه هوا برنامه چاندنی امیدوارم جه مفادری هوا بیتن خلق ابرکا براسی کامیرا برنامه هوا تیم خوبه سردانا گنده آسیه هکر ولویر امشین بیجین چرا سرکنا ترچو کوالیتی تکنه دیجی نخوشه که بین پی پی آر یا بین درد مرنا جانوری یا طاعون المشترات یا درد مرنا گارشی هلبت گلک نخوشیتین توشی ترشو کوالید من چیرو گولاد بن بیتوی یعنی برنامه واکسیندان سالانه بردوام بیتن داکو ترشو کوال خو جوان نخوشیا قرطار کی هلبت بری نوکا وک وزارت چاندنه و رهبریا وترینری الدول که پلان خویا سالانه هبو هر واکسینک هر هواک آنکو حملک وقتی که دادات انجام دان کو مفاهیم گینده جوتیارت ما و بارو پتر جوان هوا اکو بیشن پروا بون یا کو بلاج بون بله بروان قیرانا پراسی اف پلانه و اف برنامه یه ها ترا وصلن ولاد رامان اونینا کو جوتیار ما هما دست خوشباتتون بیتولو حکمت بمترک احنا کتن اما اجده هلم اما ما شاء الله خدا نبی کلی پازی یعنی بلا حکه دو پازو تلابیتن ندی پازی همیتا باکسین کنه و هر باکسین اکو هبیتن چون مگالک نخوشیتن و نخواست ما اف نخوشیت ما ترسیدار ابد هف پیش نو بین مروی گیانواری لا ما قالی خدان کلی ترشو کوالی هیویا مش هوا همی آوا و هنگ پیتا که گرنگ دنا باکسین دانه و هر باکسین جی اکو بیشن ات وقت ویدو بیتن ابرو کمال پارزگاه دو که نزدیکی 26 بنگهد ویتنریتین و همیجت خدمت هوا دا خدمت هوا دا وقت شیرت که دن هوا خدمت هوا دا وقت خدمت هوا بکن خدمت هوا دا نه معنوی هوا ایلا به موقع واکسین کن آن موقع بازدهاب شون آن درمان دن هوا آن واکسین دن هوا اوی من حرفك يا بعالمين انت هربكي عبدك دائما اوی من فيركت وشيلتك المكتم اف شيلتها حتى دوميتم بس واکسین با هوا که ابو صالح که خلاص بیتم بس شیرتوی ده من تسلیم ده لا ما يعني ابروكا مگو تاور بربان قیرانا اف هوا نماینا اف واکسین نماینا پتیویا جوتیار بو سردانا کلینیک تایبت بکتن و اوان واکسینا پیدا بکتن و سردانا بنگهت ویترینری بکن الهمی قضا و نوچا میت هین شیرتا بخوره ور بگیرن اشیم بجم حتی اگر تیمت وید یت واکسین دانشی ات موجود من احتمال اوجد خدمت هوا کن بس بردا افنا خوشت هم فش گلکن وکی یکم بین انستراکس کل کاراش وکی تایا مال تایه وکی گلک نخوشت یتاین و گلک دردتن نخوشتن پتبی واکسین سالانه نه چه لرزیک بیتن چه حملبون بیتن چه انتراکس بیتن چه شبکی و طبکی بیتن چه کلکا اوانوکا ام بین دردمرین بیتن چه کلکا رش بیتن چه تایخین ریش بیتن اوه همین نخوشی نه چه خوریکی بیتن پتبی واکسینی نه چون ابروکل کردستان پراسی اشم بجم کفن دا سالت نوتا دا پیتر 2 میلیون و تشتک سر پازی محبو بس الپارزگاه دو که بس الپارزگاه دو که جه داخل از بجم سال به سال کم بیدتن جه داخل از بجم شینا ماسته بوما و پنیره بومش زوزان و شگندات هات امریکا و سعودیه و کویت و ایران و ترکی سیکل ما الحمدلله تان نداگیر کنه و اف چروانه ما هی اف سروشته ما هی اف بجن شهر ازایا خلق ما هی جه داخل من دست خول همین تشتا بردا و پراسیج یعنی سربی دست سودانی بود برای 5-6 سال که تو ما گنده کیر بینه گنده تلکوری یعنی 18 مال بون یک مال نبود بس 2 مال یه شوانی تنیر بیره بون اوجیش برایت مید عرب بون جربه هاتم دیل کانال که ما عصبانی الهندک گنده طبعا یه بردانه بر بما بارانکنا ترکیه و گنده بش شوانی ما اوجیش برایت مید عربه گند همی آدنا بردانه سروی در سودانی اول که بیشتر رامان اکادیه اول بولای شورجی پتوی ام هند تشتاب برچاف واقعین جه داخل از بیشم ام گندی بیشم
اصلا من جلو که ماسیل البازاری باجری بکرم بما گندی رامانا گندی اوه يعني تشيلا كبيتا جوركا كبيتا بازا كبيتا مليشكا كبيتا علو كبن اوه گندشين اما طبقه هيكش ايش باجری را که بما گندی ما فرق عمل باجری به وجه داخل اجل بیم هولاتا يعني جمارات چهلا بیرامتتن احصایک مکر سالت نوتوشش را نزدیک 83,000 چهل مال پارزگاه دو که هون به چند که احصا کتا کنه 28,000 تومان مخابن ومخابن يعني تبيت ام خود زفرين ابا وتبيت اب تشتي ام مقال بيجين ابا 29 ساله باور كان هكا 5 ساله هول بوجه بجي كنه او گوهت شولاجي گوه خدا بوما ابو كدر روشا عبوري كردستان شوازه كدي بيتون مخابن به کردستان هوتا سروش تکیلاو جروانه که برپره بوما گولک برازیل و اوکراینیا و نوزا کش دولتی و گولک بهنه بیره و برپرسید مجی بینه سر تلویزیونه والله ما گوشت سوره دامین کری ما اکتیف آزاتی های جه داخله اکتیف آزاتی اوه وقتی گولکی همه بیتی را بیتا کنه پازدهمین را بیتا کنه برخو کار کردن یت را بیتا کنه یت کردستانه من ناش دربي ولاتي بينمو وحسيب كان والله ابى اقول كن جوتيور ما خدان كتن وجه داخل اجي صادين نوطو نه وبوين نه خدان كان اما يتينن حتى بقيت ابى كيركا قصابي كان 10 روزن 15 روزن 20 روزن المهم يعني البلاد ما بيشنيارا كير بري كان صاركا شينا وام گولكا بينم ما قلت بلا چيلا بينم هكا هلا ابد بازرگان ابد 7,000 و 10,000 سالت گولکا هیوت اینن هکه هکی شوا سر فرض کرد بو هر هیوت سال چل اینا بون امریکا دو چلی تو اولی هن که او بر همه گولکا من گولیش لبنت اینا دو بیتا پروژه که استراتژی متکامل دو بیتا هیوین خدان کنا چلت نفش باش گولکیت نفش باش الویره بس ام همی تشتید عالمتین هما دم دست و به زحمت و به ایزا نجاره کاری بیشم مخابن گوشته سو بحرا پتر افکار سیکا دو که و سیکا کردستان همیش که آن نخواست مای گارشی همی بحرا پتر اشته میشم نوتو نه پوین نه یه در بای ولاتیا گول که سو خدمت نور بیرتی دست هرجه کنه جاره کاری بیشم مخابن وجات نظام افساد و 11 پروژه کو وزارت و چاندن و سنتروجه کارا گاندی کوده جیبجی کن کنه پروژه چرا گلن یتوان صحبت ال گلن کنه ام در خود زفری نبا جاره کردی آبوری خوب مکم کن هر چند دخل که کمیت بیشتم چنا چیتن بر زحمت منو کبیتن بس من نباوره خدا کنه گول کیف چنا چیت کیلو گوشتی هر 14,000 و 15,000 و 16,000 و 10,000 هکه طلاب خدا که افکار دانست گشته قناق برای جوتیار روزی کیلو و 750 گرم یه چنا سر گول که تو شوازه که درس خدا که شوازه که درس بهرمون و بفرمون بس هندك كارثة أمين زلاهية ألف يتهاتين هندك فيتامينات وبروتينات يتهاتين همي بريكا شينكاتت سروشتيت زيادة چكنه يعني أورگانيكن گر سر دریا کو جان خانه کو جان جه که پاکش بیا که درست آب که پاکش پر خواندن گور که خوب که یه ترپیتا کنه بار که روز یک کیلو که 750 دیشت سر چل ابروکا گشته و 42 کیلو شیری جدید 42 کیلو شیری چل آمد 2 کیلو 3 کیلو پاور چند پارک مگریتا نوشته و روشته و خارنا و جه و سردری گل و اب همی گریدای نب خدان کنه ترشو کوالی و امان خالا برچافا گرم دست پا بینه با هم پروژا امنا بجین یا چوی نچویه خلالی 3 سال دا پشتوانی بر همین جوتیاری بیتا کنه پارستونا بر همین جوتیاری بیتا کنه اش همی لایه گله جوتیارا سوز داده گوی سیده همین برنجی مشمب کردم بس هم خسارت نبین 3 سال دام دی کردستانی چیزی برنج کردم یه پتات واسه و یه فقی واسه و یه زرزواتی واسه و یه دخلودانی واسه و حتی دیمایی که ابروکا یعنی جهداخه افیاسا یا بازرگانیا بر همه چاندنه ما پیشگاه هوتی یا سا پارستونا بر همه چاندنه ما پیشگاه هوتی لا حال ما بیا لو ابروکا صندوق باجان جوتیاری 1750 به چند روزه کو 500 بود
و سه کارگاه تعلیب ما کردستان هین امریکایی گل هیویا سرمدار به هن معمل دون پافسی کارگاه بچنه کاپرانت ما با 29 ساله کا پروژه استراتژی یت وزارت چاندنه کا 53 میلیارد پارچگاه دوی که هات نخرج کنه بو قرض چاندنه 900 تشتك بروجه و 800 تشتك بروجه سوا رقمتين كانت واقع سر عادي امريكا او 51 مليار و 53 مليار هكا فعلا ما كربنا بروجه استراتيجي دونيزي كي ده معمل بهنا تشكنه ايش همي تشتو ده همي كرسه جانني وقت مالجي داخل ابد 10 جور بيتر مفتحبته قوتو با بس كي دفشونه سبيش هنكات يا بيجي كو حكمتي چنا كريا دي پشتويش كتن حكمتي گلكر افوري هم بس بو قرضه جانني حكمتي بس پارزگاه دو که بس جه داخل دفشون سنه بو جه داخل ای وقتیم بوی مریم نورگت که افریقا خلک ما استفاده جکتن با قیرانت آبوری هاریکاریا آبوری حکمت بکتن بس که چندان ما سر بی کودانی بی جاره کردی اپ پروژه تینا چکنه هر سر بی سیستمی بیتن دیدم من بی پاره خرج نکن چطوره که مقدم بجین چندان به نمای آبوریه چون چندان پشتی چندانه پیش از آزیه پیش از آزیه بازرگانیه خلق بوری دام گویی پوستای بازرگانی مزنترین پیوندی سر جهان گل جهانی همیشه چکنه او بونمونه متواصلین برای خودن علاقات دیگر همی دولت یه جهانه چون که پوستای بازرگانی بر همه خون ابرو کمال کردستان چهاری شهیا بر همه ما سر داد چیتن اب همه رقابتی باقی نخواست من پشتوانی بود جوتیاری هبیتن او جوتیاری مسوگر بیت کده بر همه هتواگتنه شیروی دی هتواگتنه بوجانی دی هتواگتنه خیاری دی هتواگتنه زرزاوات وی دی همی دی هتواگتنه بیدو دلی بوستک با پتانه و نامیتن هکن هتا چاندن و دلیل سورا نوتو ایک نوتو دوی نوتو سه وقتی خلکی ما دیو گلیا گانی میتگریا باور بکم طابر کا گانم چون با پتانه طابر کا گانم چون چون من پیت بیبون وقتی از دان دی مدهات یک جهتن از همی شیانت خو مزخم که از جهاتی باشتیل کم چون فرتونوی هم سوگره یا سیویت کم یعنی گله جور ما یقولم بحث بی صحبتنا کن چون که برپرس المهمیه بین امیر سر خطی حتی ورز خلاص بیتون که دیچل بی خطی هتن دیچل با باجناه دیچل با گندوره دیچل پتاته دیچل شتی هتن پاورز که هیوا که دو حیوان اگه دو حیوان مانا سر خطی پشتی حیوانه حتی که تو را ما چرا سر کرد باجنات خامی ریتن و فقیه که دی همی ریتو دی بيجي جهه داخليه على كل حال عم دزبنا بابات خوبا بابات خدان كنا ترشو كوالي طبعا بوش ما صعبت همي كنتم كو بارزگاه دو که زیاده باری بر همه چاندنه بر همه سامان جانوریش پلیتیکیه نکازم دشتا سیمله و دشتا سلیمانه همیشه بيجين و دشتا نافکره و آکره ملبند خدان کنا پازی بویا ملبند خدان کنا چه مهبن چه بزنبن نکاز مرخی آکره چیلو و گل بارا پتر الوی داباره بونه لا ما يعني اساس داغ باري به چنده ما يعني وی جمارا 2 میلیون و تشتک ما هبن ابرکا میلیون لگ مینن ابرکا 20,000 لگ مینن مفروضه روز بروج زیاده تر بون بس قلب چنده جي امنا من رواستوي هم دي بردوام خدمت جوتيار خود کن بردوام شیلت جوتيار خود کن سربان اشت کن ناف پازی دا پیدار بن مگو توا گله کن گلش وای هفش کن زیانت گه نمروی دور نخوشک وار جدا بالاوی بین پی پی آر یان کو در دمرنا پازی اری اف نخوشت چه پیدار بیتن چه بالا بیتن نشانه توی چنه جاره سرکنای چنه او همی کمک بسیاره سپاسی و دی آراسه بریز دکتر نزاری کن برپرس بنگه باتیل ویتینری دو ما بهونگا دادا خویا کنه دکتر سپاس بو در فته توپ تیم خوبه گلمه هاتنا ویگوندی کو امشین هندک آموزگاری و شیرات جوتیار خوب کن خدان کاری ترجو کوالی کن سر وان نخوشیا تایبت پی آره پی آر من گله بوی گله بالا بوی و یا بوی اگر مرنه هنک حالت آجی
تو وقت بتيجي كي بتناري وكره ربابريا بتناري البوتيلي تحكيها بوجوتير ما بيجي سرچه واسه دامین گلب خیراتن سران اف نخوشی طاعون یان در دمرن یان پی پی آر نخوشی که ویروسیه تدفع هستن اش باربتر پازه هیرد گریتن مثلا پازید گریتن و یه رشد گریتن بجن مشترات صغيرة أو مواشي صغيرة جريتن وانا جريتن اف نسخيانه فيروسية سير رجا حتى 6 رجا البازي ديار كتن تاوي بلن بيتن کنیشتو آوش دو دفناتین بیشین آوش دوی تهتن پشتینگه هدی پاس ضعیف بیتن پشتی هنگه پاس هدی ضعیف بیتن و مرنجی لی پیداد بیتن بیتن سبب ضرر و زیان بو خدانی بو جوتیاری و پاس به تأثیر بیتن بله باشه بیشتر دیار من پیتویا سر جوتیاری چه بکردن بدوی یعنی وکی برنامج ما ویترنری او مخابنی ول 2015 و 16 و حتی هر و یعنی لوازیا کت یا سیستم واکسین دانان یه لقاحات کو هر سال ما بود دانان نکنینه هر 5 لقاحات اساسی تین دانان سر تا سری دولت عراق وید بین دانان اف لقاحات هنه ناچی بیتن اف لقاحات هنه گیرو بن بس المخابني فانو كانين دوزاني قيران او يدقرن كامد بيجني اف ام دي اواد بيجني طبكي وشبكي يا دي بي بي ار اف نخوشية طاعون يا دي خوريكن يا دي امد بيجني انثراكسا و یادی لرزک ام بیجنی لرزک کردی افر 5 لقاحت هنه ویتن بین دانان دیگل هنده یا تا مالطای بو کارو برخید بچیک بین دانان اف لقاحت هنه کو دبیت سبب هنده کو ایدی باس نساخیت نافدانه مینیتن و مسیطر بن السر نخوشیه بله باشه تابع سپیج نخوشاکه تا گوشه بر سرانسر عراق پیتویا یعنی حکمت واکسینی پیدا کردن اول که حکمت عراق جل کردستانی یا کدنا قیرانه که آبوریا اولی افتشتن همونه بیرد داشیره تا بوجودیاری ما چه بخوت قوتي مثلا حكمات دابينا كناش بي مثلا يعني هم هر مين هو صانع تجي جالك جراد بيجي يعني افتشتت اساسينا مثلا چوان پیشمرگی مهمه چوان شرطه مهمه افن ساخیتنه لقاحت وانات مهمه وید بین دانان ویدن هر سال بهن يعني اگه نه ندانان يعني اقتصاد دولت دي تيك چيته اقتصاد تيك شو دولت تيك چيت دولت وكي دي جوتيار ما بروستي حتى حدا كيف جوتيار يباشه يعني گهداره تیتن مثلا باز خو درمان کن الخارجی بخود کردن و تین دیف شیرتت ما هم بیشنی مثلا سر هیوا 5 نیوه که هیوا 5 طاعون بدانن بیشتی هنگه مثلا هم بیشنی تودیب دان نوه طبکی و شبکی خوریکا حیوان هبدان هم بیشنی مثلا هر یکی وقت وانایتین و دیف منطقه بوجهی فرقه مثلا بیشنی وی لقاحی ندانه وی بدانه راستی حتی حد کی گهداریت کنه و کی تو بینی پاز یه باشه اف پاز نه صدای مینه که باشه بیت مثلا و نه کی پاز عربی هم پاز ترکی هم پاز کی دیگه یعنی قیمتایی مثلا 400 500 دلاره عربی مثلا 200 دلاره 300 دلاره تو زانی فرق پاز کردی طاماوی خوشی و گوشتی مثلا 4 قاطع 2 قاطع 3 قاطع شیدی و تو زانی مثلا برانه که کردی نوکه لو دی چیتن حتی 10 ورقه 12 ورقات چیتن يعني هكا لو بيتن لو بتاخدان كرن وتشوف ديريها بيتن فهم هي بيت كانش حكمته دعم بكان حسنا كمثلا اف مثلا زراعه بهت نفس سياسه دان برهمگی ها نوری چه علاقت به سیاست و نبیت مثلا سیاست اف وزیره چو پلان هات نگوهارتن اف وزیره هنه هات پلان اکادی هات دانما کی تگوتی اف پروژه هنه خر کس چه فایده ای جنا بینی کس چه مفایده جنا بینید مثلا اف پاره هنه خر بلاش شو بالعکس يعني اقتصاد ویجا خرابتر دهات اكيد باشه دکتر ام ده هستین مثلا واکسین و تگوتی جوتیار ما گودارا و سرطان هوات کتن مثلا که بگیم پی پی آر واکسین منین داموندگیت ویترنری چی شرکت کن جوتیارا
خودم شیرت آوات کن یعنی پیش گوه نهاویجل پاز بیانی گلک نین نتناف پاز خدا که مثلا وکی عمل ویرت خدمت وانا دا بهین هاری وانا ببدانین مثلا تیم ما یه بردام همی گاوا خدمت وانا بکتن شیان دا وکی ام حسيا مثلا دعم المنظمات جارك دي بهن هاري كاري يعني اگه حكمت نشيتن يعني هند درجه دي وب من کو جوتيار ما شيتن سر دريه بكتن جوتيار جي فقيري ما هكا پاس ارزان فروتو یه دی قیمت پازی دیتا خاره وقت فروت ناپازینی ندینید پازی فروشیتن اتوماتیکی دی قیمت پازی هتا خاره برهمیوی دی لواز بیتن ایدینه شیتن گرک برهمی بینیتن زانی راست هم مثلا تو ریجی بیجیش 500 پازا دو پاز چن بس وقتی دو پازیت فروشیتن دی قیمت پازی خرید داخل وقتی فروشیتی مجبوره به زیکا فروشیتن نه کو مثلا ایک هاتی جه بکرید وقتی ایک تو پاز خود تو فروشی و ایک بهش بکرید یک فرقه گفتم بس قضامن بهای واکسینی نه هندی گرانه نه هندی یعنی اوه 200 سر پازی ها بیتن بالحق پازا که پازی همی قرطال بیتش مرنه و خود راز بیشی مثلا بو لقاحی ویتن پاره پیدا کردن چیپ کردن مثلا هم گلنده مثلا پاز به تفروتن کدا علاج بهتر کردن ویت علاج بهتر کردن بغیرش پاره ها بیتن یه دانای خطا خوب دانیتن یا سالانه مثلا پاره خوب دانیتن دا قیمتا پازی نه تخاره دا قیمتا شیری نه تخاره دا قیمتا ترشو توالی زراعتی و تشتا نه تخاره دکتر گره نخوشتین يعني جداري بقوتني مشمولن البلد يعني تشاه ابو جوتور ما بيجي بخدون كاي ترشو كاولي بيجي چون اف مشموله جيب منه كار كو كلام قبله منه كار كو اك سوكراميو جنواري تيجدان يو دوجي بتا جداري نخوشيا بلد اون چبن خدون كاي ترشو كاولي خدان كر بارابتر يد منطقه ما اد دوري راستي دور باتل گرك احتمال بنددن باقجن يعني و تراشين درماني تراشين تعقيم تینن و تعقیم کن و پاز خود تعقیم کن و کوتانا تعقیم کن راستی یعنی کم بیتن گله منطقه مثلا میشمور پیدا بوین پریکا دایره صحی جی پراستی وانا درمان هی لتراشینن گله گندا خانتوری بلوارا بو پیدا بونا واتن چاره کرن و کلی اف میشموره مثلا گله زیانتین و که اف نساخیت کجا که درکتی مثلا مینا کرونا خود نکتن منطقه که درکوی تو حتی ببحثین یعنی ضرر و زیانه جاهلا دكتور تقول يعني ترى سكنوا اول مش مرات تكني هوا داس بيركتن هكا هو داس بينكر يعني جرينجا نوبر نوبون مش مرا چند جرينجا کو جوتيار خو خدان كاري تاج كوالي خوب بايا قبلته بهور بك يعني هكا او چلو قاحب داني تناو چاره سرياب كتا چاره سريا وام شمورانا که چاره سريا کوتانش باقجي واتشتانا كتن او چه فايده نابينيت مثلا او يعني مثلا ديكافيتات ناف تو بیشی کفت آوه که داد لاف آوه که داد یا چکو همین گواهیت ناف فیضان دا مثلا دیگه را کتن دیگه دی کوی دیگه خلاص که دیگه دی کفتن ناف دا فهم حس یعنی جوت یاره بتن دفمه و هم بیشین هم شیرت که مثلا اشکیل دست بکه چوانه دست بکه مثلا گلک دی بیشین اف مثلا اف طعانه تنه نتشتکی گیرنگه اف طعانه نتشتکی گیرنگه مثلا تو جه پاز خو دست نشان بکه نه پازی بردای بیت نه و جه مثلا تجي مشمور وافتشت تاني بن أبي تاني بالطبيعي مشمور نساخياتي إنه ضعيف كانوا بريفانو چیتن شولوی درست بريفانو چیتن وجه كم شيء واقع قشتي سنة نخوش بابين بينجا وأولي يا خداني ترجو كولي بيت چم كتن يعني یا پنگا واولی او دویتن بخوشیرت اول بگیریتن دویتن ویجال دیف جوری بیه مثلا او تنه دویتن جهه که باش بو پیدا کتن جهه که باش شوانه که باش و دست بیب کتنش پاقجیه دست بیب کت پشتی اینگه هدی لقاحات توانا واکسین توانا كان خوشي پیدا بو اگر نساخی پیدا بو مثلا ویتن جهه که تایبت ابیتن اویت نساخ جه بگیریتن و در کتن جه در خینیتش در و چاره سری آوانا دیف درز بکته مثلا نه زیتر و نه درنگ تر بیتن
کو بیته اگر هنده کو مثلا پازوی فایده ایجی بینی مثلا امزانین مثلا منطقه ما یا تات نه تحدید کردن مثلا هیوا 6 چن ساخی در کویت هیوا 8 چن ساخی در کویت هیوا 11 چن ساخی در کویت و مثلا تو زانی هیوا 11 اون ساخی در کویت طول 15 ده 15 خو واکسین که لقاح بکرد دهتن هیوا 11 مثلا یه تدانی نه باش نكمل اتكلم كاب 19 يا 20 هيبه حفته هيبه 8 هيبه 9 هيبه 10 11 12 تشايا بيا چه واکسین هلا پیشیابی امید بیشینو که مثلا دست پیکا خوریکا باشه وگا و فتره دست پیکا خوریکا بودانن پشتی اینگل حیوان نه وقت سارد بیتن و جا دیف سرمایه موسم سرمایه نیجارا وگا و بچه که جوهات یا گوهارتن مثلا دست پیکا سرمایه طبقی و شبکی جارا کدی بودان نه و وقتی بیت دست پیکا علف کوی مرکز هم بیشن علف مرکز دنه وگا و یا لرسکی بودانن اول بیشن توکسیمیا اوی بودانه مثلا انتروتوکسیمیا مثلا تو دیجاره که دانی فایده ناکتن ویتن توی عاده که پیشتی 14 روزا اوی مشکلت فلاح منه مثلا دیجاره که دانیتن یا شی و ادهرید تا چی کر یعنی تا پارت خواه مثلا دی بودانی و عاده که اوی پیشتی 14 روزا دیف نوع لقاحیه که 14 که 15 که 21 که دیف شریکی این تاجیوه که بیجیتن چندی چی کرد چندی بودانیه و سال مثلا دیجاره تو دی بودانی تو دیش حمریه و بیشنی لرزک حمری جوین ساخیه دیتا قرطال کردن. دکتر نزار نوکا اگو جناب تگو تیو میجی شال پیکر چه خدمت منین ریوبریت ما بو جوتیارا و نه واکسینه نه درمانه نه اودینا ابروکا روله هوا چه چه دین خدمت جوتیارا کن خدمت وکیتا من قلتا بویتا قوتي مثلا يه بيفكي نشام حرفك ملكاني عمدا يعني عمدا دامن وفتشتد مهمة مثلا تو ريكي نشاب ده ريكا درستو نشاب ده ما مثلا تا پاره دای به حساب نزانی پاره چه صرف بکتن تو مثلا تا لقاح دای او لقاح مثلا ندانا نزانی بدانی تو مثلا تو ده شیشه 120 دانه بس اگه او 120 مثلا فایده وی جنوبی 120 چه اکسی همه اکسی تتراسایکلین 20 صاده نفدارن و جوتیار 120 20 صاده خو و یا نوکه هاتی 30 صاده جی هاتی 20 صاده مادوی اکسیه دیدم مثلا تو 10 شیشه ده بس ما که شیشش قصد استعمال کردن و نزانی دانا بر حتاوه گلک یعنی شیرت بردوام گلک جارا مثلا جوتیار میکتی هندگ نخوشی ها بار بکنی و شوی ساعت 10 ساعت 12 شوی ما تلفونت بوکرین و چاره سری و علاج درست کاکیش هات یا با توزانی یعنی افزانسته بردوام چوان زانستی بردوام حسن اف نساخیتن بکتریا و ویروسات چون برنامه تای جوتیار هم نشین گرک دی بیجین یعنی اف بکتریا تا اف تنی جیتن گوهارتن بردوام اف درمان جیتن درمان نیتن و دائما هم برای خود دینه علاقاتت باش میته مثلا پیوندیت باشد گل دکترات گل منظمات گل جهات مثلا زانی مثلا کانو کل اروپا چی بیل امریکا چی بیل عراق چی بیتل حولی چی بی افتش تنه همین گرنگ مثلا وجود یاره ما بیجن فلان ساخی مثلا فلان علاجی هنه هاتی فلان درمان هنه مثلا دو سه فلاحه که استعمال کردی کرنه هاتی هم بیجنی اوی استعمال نکه تشت توصانه يعني كان جيب رولي شيلات كوريا رولمن هر کسی که بهتن کاری خدمات کن توجیه کن تشتی باش هم گلک خدمات که این بس هم خدمات درمان ها که مثلا نو که گلک شوانات نمبو عملیات جراحیت که این بار بکم عملیات جراحی چه بیتنش در و بوی 200,000 کردم 150,000 کردم مثلا بو بار بکنه ایجارا 5,000 هم پاراجی ناولی یعنی تو زانی چوانه هم کم پاراجی ولی دعم یا دیف هم گلک تشتی مثلا تیم ما تهتم بو واکسین کردن تیم ما تهتم بو درمان کردن بلاش یعنی گلات چن بو بغداد بار بکی چیلک جی هبیتن یعنی دفمه تشتی که گلک مهمه چیلک بازک یعنی چه انسان گلک مقدس دفمه جی مریش که دفمه و حسن المقدسن و هر چینو ایک کبتنه بیتن بار بکی گلک جارا ایکی چیلک بتنه های هم 3 جارا جی چون یعنی تزبوع دا 3 جارا من مطابعه کلی حتی دیف علاجی بس با طبیعی خدا نه مثلا خدا نیتونهش بیجی
تو نشی بیشی ایلا دی علاج که ایلا دی هونه که ایلا بله راز بیشی دكتور نزار جميل ام يجدل سباجاتات كاين بوان روح كنا وان زحمت هوا كيشوي تبتيم ما قال ما تقول دي اوسي كامشين خدمات الجزائر هم سپاسیاوت یعنی و هم سپاسیک و تایبت یادت کن یعنی تو خمخور و جوتیا را بار بکه که جوتیا را ما بس گوه خوب دنته بس یوانا یا سرچوبا سرم بله جوتيات خوشتفي بناء المريض راسي يعني مريض خود دكتور نزار يشاتك قالك كو باقجي امل به کوتانه و بقدان پاکجی گلکو گلکه یا گرنگه جهوی در و یه پاکجی گلکه گرنگه یعنی سر دریا پاکجی طبعا گلک بیام گیانه ور موچه نورا که گیانه ور نفریخه دا بیتن طبعا دی ضرر رو گلکتن جلا ما پاکجی وقتی میگم پاکجی بل همه که پاکجی دیجیتن گیانه ور که پاکش بل همه که پاکش اما گلکو گرنگه یا دوی دکتر نزاری اشاره پیکر هر دمه گیانه ور که تا نساق بو چه مریض بید چه تایر و طوال بید چه چلو گل بیدن چه پاسو بزنو او بن جه که بدر یه تایبت هبید تو بدر کی تا چیه نزانی دکتر اشاره کرد درگه ربه ببریت طور بکری نوید همی به ربه ببریت من سرانسری پارزگاه خدمت هوا دو نه شرط من درمان هم سحکتی آن همه نه شرط من لقاح بیدن چون سرطان هم بدن هر آریشکات هبید سرطان رو ببریت چندنی که سرطان رو ببریت تعریف که مروت بسپوریل بره دامشین خدمت هوا کن جا سیویت کم گلی جوتیارا کدام کن لاتر شو کوالی یاب صناعیه و یاب ذوقجی پس ذوقه و خوشیه اوه وقت تو ما کوسا دوشی روزه کیلو نیم 2 کیلوش ریجه بیتن و ابایی سرتر مینیتن قال ده كوكونا كان نما رزق من ابا نا رزق تابانينا رب العالمين بيجي اشتا حركاش من بركات كنت بلا شي وقت درس خدام بكم بيا بك درس يه باز خدانم جهوه پاکش بیتن آلیکا کاری کوپک از دم آب کو پاکش از دم پازمی پاکش بیتن میشو پیشو نوجو زبنه سپاه و ابر سنه بن طبعا دي بازك سخران میده بر همه کی باشی بیتن هر واسه چلوگور هر واسه مریشک هر واسه حتی دیمایکی ابروکا او برنجه تیتا آده کرن و خپاره کن ناف هری که دا دی برای برنجی چهتر بیتون تا مایده خوشتر بیتن شوی برنجه تو درمان کیمیایی چرا سرکن آده غلیظ کی برای خدا نه چون با وکی خپاره که تیتا کنه وکی اگه بجن هری که لکی تیتا شکاندنه که تیتا کنه ابش کمن دو بو پیش ما افسندت کرد نفس تشتی همی کریاری جاندنه بجا سیبیت کم کریاری تا بل همین زانستی بن از کامیرا خوبت خدمت آدمه تلفونت من یه نکاح هاین جه من گلش آوازانه هر پسیاره که بیتن یا از نزانند پسیاره مرویر بسپور کم چل کلی جا چاندنه چل دامودت گرمه چاندنه دامشین خدمت آواب کن دو برهمی خود زده کن دو زحمت و واسطان هوا اتعاوه دا نچیتن حتی مهم والخلقه قد جاينا هيك خاطر هوا